kulan wanaagsan. Waxaa ila fadhiya maanta Sheekh Cabdirashiid Sheekh Cali Suufi oo aan rabno wax badan oo laga yaabo dadka qaarkiis inaysan sheekha ka fahamsaneyn inuu maanta waraysi naga siiyo. Sheekha waxaa lagu yaqaanaa Qur-aanka Kariimka, waxaa dhalay caalimkii weynaa Sheekh Cali Suufi. Intaa marka laga soo tago, waxaan rabnaa waraysigan inaan ku qaadaa dhigno korriinkiisii, meeshuu ku dhashay, waalidkiis, siduu Qur-aanka ku xifdiyey, caqabadihii uu Qur-aanka kala kulmay, talada uu ahayo qofka raba inuu Qur-aanka xafido. Inahaas oo dhan ayaan ku qaadaa dhigi doonaa. Sheekh Cabdirashiid, asalaamu calaykum waraxmatullaah, soo dhawaaw adeer macaane. Waalaykum asalaam. Waxaan u maleeyaa 10 sano ka hor ay isugu ka yimaadeen. Makkal mukarrama. Maasha Allah. Mar kale waa ku faraxsanaa inaan ku kulmo. Sidaan hordhaca ku sheegayba, waxaan rabaa dadka inay wax badan ka ogaadaan. Xageed ku dhalatay? Waan ku dhashay Harar, magaalada Leyla. Magaalada Harar? Magaalada Harar baan ku dhashay. Oo hadda jigjigadan aan joogno u dhow? Ahay. Waa gartay. Sanad kaa dhalatay maxaa sidaa? wallaahi sanad socoto soomaalideennu wax badan ma qoraan, laakiin kulleyba sida uun mashhuurka ahayn ka maqlay dadkii waalidiintii 4-6-kii baan dhashay. Waa kartay. Curad maad ahayd dhexda maad ku jirtay? Curad ma ahayn. Hooyaday raxmatullaahi calayha waxay dhashay Axmed Sheekh Cali Suufi oo isna dhintay, Allahu naxariistay. Gabadh baa ku xigtay, anaa ku sii xigay. Gabadhii aan ku xigtay xitaa waa dhimantay, iyadoo yar bay waa dhimantay, anaa ku xigay. Saddexna way iga yaraayeen. Waa kartay. Aabaha dhowr buu lahaa? Dhowr baah baan lahaa. Baahdii weyneed ahayd? May, baahdii weyneed maanaan ahayn, baahdii dhexdhexaadkaanu ahayn. Waa kartay. Markii kuugu horreysay dugsi Qur-aan yaa kuu bilaabay? Wallaahi nin yahuu dugsi Qur-aan waxaan u malaynayaa anoo aad u yar oo kulleyba markaa 5-6 jir baan ahaa. Dugsi uun xamar baan dooganay, guurga u dhow baa dugsi caadi ah, dugsiyadan caadiga oo xataa tajwiidi aan lahayn yaa la igeysay. Aan farta waxaa ugu barto looxa iyo qadara. Markaad Harar ku dhalatay, goorad ka soo wareegtay Muqdisho? Dhabarkaaba liigu siday markaan Harar ka soo baxay. Kumaba kurinbo? Maba ku kurin, xataa inaan sanad ku buuxsaday umaleen maayo. Marka dhowr bilood adigoo jira xaafadee? Kulley Muqdisho ma aha, Hargeysaan sii maray. Waxay igu leeyihiin dadkii iga waaweynaa walaaladay, markaad Hargeysa ka imanaysay waxaad ku hadli jirtay 4 waqooyi waa ardiidnay dee baad oran jirtay. Kideer Muqdisho tagtay? Kideer Muqdisho tagtay. Degmadee? Xaafada Hodan. Hodan? Xaafada Hodan baanu deganay. Dugsigaas Qur-aankii sheegayso ma xasuustaa macalinkii kuu dhigay ugu horreeya? Alfan maale baa hooska macalinkaas macalin xasan baa la dhihi jiray. Aad uma sii xusuusta, laakiin aad baan u yaraa. Goormaad bugta Qur-aanka? Miqa jirad ahayd? Marka aan ka dhiganayay waan iska ahaa nin ilma yar baan ahaa, wax badan kama baranin, waxyaaraa iska un adugu iska ah farbarad. Laakiin markii dambe baahdii hooyaday raxmatullaahi calayha waxaan aadnay Gulubirdi meel Leyla oo loo caana doonan jiray, dadkii waddankan ka qaxay aanahay u barteen. Marka reero badan oo deegaankan hadda aan joogno ah, dowlad deegaanka reero badan oo halka ka soo jeeday oo xamar u qaxay ayaa usoo caana tagay meesha Gulubirdi Leyla, kuwaasaanu ku jirno. Marka Gulubirdaabana inta badan ku caqlayaystay. Dhowr sano joogtay? Dhowr sano. Aabana wuu joogay markaa? Aba dee isagu xamar buu deganaa oo dee tacliintii iyo duruustii ka waday, laakiin waana soo booqan jiray. Markaad Qur-aanka bogeysay imise jir ahayd haddaad qiyaasto? Markii Qur-aanka aan dhammaynayay waa mar dambe oo aan u malaynayay inaan markaa 10 jirsaday ama 11-12 wax saasaan ahaa taqriiban. Marar fara badan mathalan Gulubirdi markaa imid dugsi kalaan galay oo nin raxweyne ah macalin raxweyn magaciisa hadda ma xusuusto si fiican Qur-aanka ilaa dhowr juz xifdisiiye baan garanayaa. Kabacdi xamar markii aan nimid cabaan aan joognay dee masjidkii markii la aasaasay shook masjidka dhisay waalid raxmatullah caleyh, kadib baan Qur-aanka aan jirtay alxamdulilah. Maasha Allah. Iskuul ma gashay? Ilaa fasalkee? Iskuul waan galay, iskuulka dugsiga hoose kaas balbalaare baan dhigan jiray. Waan xusuustaa oo markaan hal sana dhiganay sanadkii ku xigay af Ingiriis baa la bilaabi jiray iyo waxaas
كعن كيبا مركب بدلي وحلو بدلي فرسومالي فرسومالي عشان ودني إلى وحن مرينا يا إنا كوجا ري دكسو هسوا كده مي لحد أكيد لحنا إنا لحد كجيل عمر كدي ما وحن أوري جي شخصوفي دكسو ليلا أو أسرت فيه إنجلي مسار آه كاشان أو تيب مركب أو تيب عربيها تيب عربيها مادiga مرك عنو من دون القرآن كأي سيرة كحة في الدين. سكول كد مادiga مادية كوفي عناد أو تشعلات. والله أرتا وان إسكف عنا وفهم كي يكونوا محرومين حساب تواش كجعلة حتى يعني حساد عند جنجرنا وفر إنجليز كاهن إذا نفتك هذا وسكف عنا. مواد دسادي وكم حمين شيء لتها يعني ما جرت مر هذه أبو وكارك هذه وسروال قشن بالقصة ذا ما تابه قصة هرا أنا وأقول فيها هي واحد هي مر كان مر أو ضبع أو عند مت مر كان قرآن كحفظي ونسك بين يروينا أو حوالي ما ركتب في الإنجليزي عند ما عيد بريفت تكسي بريفت بريفت تبلي لا يعني بريفت ها محمد الغوري شري من دين شري مر كانوا سي صعوبة عادي يعني سوى لي شاري حرنا أمرك أو إيه لا مشيت وأشوف فيني كاري أنا ما أروح معه وأنا حقت صعود هذا هذا هو دكسي وحن قال إيه عشان جريس بدك عشان جريس أمرك يعني وح أكمل هذه مثلا نهري ومشى ما يني مع عيني مع لكن وحوي جري حاد إنجليزي وكفى لي شاي ودي وش إنجليزي كوس كبر لي أنا كوس قشرة حاسو مرك تصالوا قبل حلي دكان بدن دكان بدن بشهد كفو أقدر أنت أسوأ دكان يا اللي سوي يا إسكالو على هذا عليه هيا في إنجليز كم هلي شعلي كده ها كوي بري كان أنت جوي يو في إنجليز كبرنا يو هذا ما أنت إيش حاضر واحد قبل واحد قاط أسوي صح إسكالو مرك هذا دوني شيء القرآن كي دين تقول لا دوي آخر وقت ليش ما شاء الله آي آي وارد جبسة ها طبعا مرك وهذا الكائري أقوى أنتوا بي وكا حجود جيين أنتي بدنا قليل القرآن كي الحمد لله ما شاء الله إلى هنا وكاشو الحمد لله وسيد الشيء اللي نقطه وهذه ما أنت عالم كمين لله الحمد والمن دعادي أبا أقبل نقطة دعادي أبا أقبل نقطة بإذن الله أساسا رجيني بارك شاد رشيد قرمات استري قرانك إن حفظته وتكأت كاتو قفل الآن أبون آيات كو حكاني سكل سوني كجرتا قرمات استري ما قدرت هذا المكان نحن هداني راهو حانا أفر اللي حدا كيف عن الشيء، مركّب حكومة جنّي تقريباً تدواتني وشنتي تدواتني اللي حدي ما لهاش تدواتني اللي حدي تدواتني تدواتي مريها إيش كده؟ ما شاء الله مريها إيش مريها إيش هاي؟ وأنا أدي القرآن كوجود ذلك وأنا إتقاني الحمد لله شكر على أنه أن أحفظه ما لهاش حكومة جنّي بنا ملين. إسكو در ما لينك تدواتني تدواتي اللي حدي عاد ملين يسوع إلا يا مانتا. توصل القرآن كواحد في السنة. الحمد لله. مقفتي قبي أهم. بني هذا ما قفيني مجرو. صح. أرتب بني هذا ما قفيني. مجرو. مجرو. هيا. أكو حلقة هذا يا حفظ الحمد لله حفظ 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 متقن وها. صح. وسوى نفسين الحمد لله وسوى ناضي. مركا أدبا الحمد لله وفي عام. وقفتي. القرآن كواحد مش شيء قا قاعد كهين وبهين. أوكي. وهداد لما ما لين سدح مالن إن آخر إنتي سأجود يس قفك وصار نقنا يا آيدي. صح بلتاك فعله. وهو إن قرآنك ورد الله يشاء أسبوعي مر لختمة أما طبنك يبره دي وقالت وانك حافظك قرآنك حفظي هذا الشيء السمي وقرآنك وفر كلف كناهي بك قعنك وين وين قرآنك وين وردي انت كلي معها حفظي انا تكو إلى شتي وردي بكوي هو ذكري بكوي هو إلالو بكوي هو حفاظ بكوي هو إلالو بكوي هو حراس بكوي هو خير ودن بكوي ورد قرآنك وين دول دوية لتا لذلك يعني وليش قاعد وانسوق قابنا جايو شن يتوبي جسبا اللي يقوله إلى إلى همين دم إلى إلى دم جاي ما شاء الله لأنه أسبوع مرة دم جاي وخميستي وقريت أولين مال سال يقول محاضري وحقو مش مشغول سنة وقتي كانت قرآن بدنا يدي ما شاء الله الله يبارك فيك مركب وانسوق قابنا وين شو بدي أطلع وين ما هروحنا كويتي شيخ قف كقرآن كتجعل إنه برتح حفيدات ديسة حفظيه طلع الله هاي سمحيته وإن وقت الشيء قرآنك طريقة معينة أم هل سيستم معين أو القرآن كله برتاح مجرو قرآنك حدونه أنا بخصش وقت كافية
هذا وح كان يكون مشغولين وهذا هذا إيه موبايل هذا إيه وحاس إيه فيسبوك إيه وحاس ولا نسكت عمر كان وقت القرآن كفي عن أتيسد سنا القرآن جاء وقصينا ها شاد الشيء ده جناسي هول الدون عمل كرات قبل تمجره ما هي وح كلا هذا عن هيا مجران عبادة داس قرآن كفين تيسا إن هذا كتب تيسا مويه شقاء دون كلا هذا ما أهرتوش دي وان شقاء يا ما القدر اللي رابن شو قايو زيارة أوقافته إيو شؤون الإسلامية بن أشقاء يا صح مركا يعني فقرنا هاي كشقاء هل إنك استو خير الله سيئينا حبا يمكلفينه سايد كما كان جوغو من تجيه انت كلنا ربطلع يا جي يا تجيه شقاء هن وعسما نوعا ما وكحرنا هاي لكن دي هول كلا الدنيا وكشقاء يا ملي الحمد لله قرآن كاسد عمل الدون من آخر كل كرجل. سجى ودي هذه إلى هاي نوافجيون السيء سجى وش قل وين بقى شقى كوين بقى من جرين بقى دي إلى هاي نوافجيون السيء. ما شاء الله. واقفته شعبد الشيخ آذ طبعا سنت هاي ما إن شاء الله هاي سورة الرحمن من آذ إن شاء الله هاي. وين يدي بيجت ممكن تكسير يين جري. ها سكنا نقط كذا. ها فبيع يا الله رب فربنا بقى بيجت. شنتس آيات أوجه الرئيس. إن الله آخر صح. إن شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان صدق الله العظيم ما شاء الله هل سؤال رأينا كويديو عرطة ما جرى مدعة إسلامة هي وكو بدري كرا إن شاء الله كل قثرت وحن كده لأن القرآن كوضح حفظيها ما شاء الله أهرق مركا القرآن كان أدو حفظين الحمد لله علومتك لنا جامعات كالصوبحي إنك عرفت هدوين محمد باليرا هو الدكتورة في الشريعة أي وضع شريعة الإسلام كوبرتي شريعة الإسلام كوبرتي بي إتش دي ما له ذي وشريعة الإسلام كوا أي وضع مركا وأنا في عينهن إن كوا كلا نوا ونكسين اللي يقولون بدي دوت نيم وحاك جرا ديار الدة قطرية وضع بيلو تاع ما شاء الله أو ديار الدة إريا جرا ديار الدة مرة راعي عجلها قرآن كلي قديس وكم شفتها وكا سلم سعيد نك هسنا وحنا كوا إري قرآن كا أن حفظي ninkaas oo quraanka aan xifdisiyay waxaan ku ila warniyahay bayload baa tahay soomaaha diyaarad baa tahay haddii ugu darawalun baa tahay darawal un baa tahay darawalka baabuurka darawalka dhulka iyo darawalka diyaaradda kore waa isku waan darawal waxaan ka waday in uusan isla tagin oo ogaado inuu wili xifdiga quraanka inuu ahaam shay marka waxaan inta diyaaradda wado quraanka raaxay والله صعدت إن عدك على القرآن كم؟ آه نعم. إيه كنت بتقول؟ إن شاء الله. أنا أدبك وهم هذين يا مركي لبعض.